أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ۋە ئېھسانى ئىنايىتى بىلەن مۇختەسەرۇ فىقھىس سەۋم، يەنى روزىنى چۈشىنىش قوللانمىسى دېگەن مۇشۇ قوللانمىنىڭكى ئۈچىنچى پەسلى، يەنى رامىزاننىڭ ۋاجىپ بولۇشىنىڭ شەرتى دېگەن مۇشۇ شەرت ئۈستىدە توختىلىپ، بىرىنچى ئىسلام بولۇش، ئىككىنچى ئاقىل بالىغ بولۇش دېگەن، بۇنىڭ بىلەن تونۇشۇپ، ئەل ئەقلىمى ئۈچىنچى شەرت ئۈستىدە توختاپ قېلىپتىكەنمىز. شۇ يەرنىڭ ئۆزىنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. مۇئەللىپ دەيدىكى، ئەل ئەقل. بۇ روزىنىڭكى ۋاجىپ بولۇشىنىڭ ئۈچىنچى شەرتى ئاقىل بولۇش. دېمەك، مەجنۇن، مەتۇھ، ماخىللارغا ۋاجىپ ئەمەس دېگەن چىقتى. يشترط لوجوب الصوم العقل. روزىنىڭكى ۋاجىپ بولۇشى ئۈچۈن رامىزان ئايلىرىدا ئەقىل بولۇش شەرت قىلىنىدۇ. ئاقىل بولمىغاندا ئۇنىڭغا ۋاجىپ ئەمەس دەيدۇ. بۇنىڭغا سۈننەتتىن بولغان دەلىل قايسى دېسە، الدليل من السنة. عن علي رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: رفع القلم عن ثلاثة، عن النائم حتى يستيقظ، وعن الصبي حتى يكبر، وعن المجنون حتى يعقل. قەلەم ئۈچ كىشىدىن مەرپۇ، بۇنىڭ دېگىنى، قىلغىنى، ئەتكىنى ھېساب ئەمەس دېمەكچىدە. ئۇنىڭغا بەزى ۋاجىباتلارمۇ ۋاجىپ بولمايدۇ، ئۇنىڭ ئۈستىگە يۈكلەنمەيدۇ. ئۇخلاپ قالغان ئادەمدىن تا بۇ ئادەم ئويغانمىغان قەدەر. كىچىك بالىدىن، بۇ كىچىك بالا چوڭ بولۇپ، تا ئاقىل بالىغ بولۇپ، يەنى ئېھتىلام بولۇپ، بالاغەتكە يەتكەن قەدەر. مەجنۇندىن، ئەقىلنى يوقاتقان بۇ خىل ئادەملەردىن ھەتتا بىر ئەقىل ھوشى كەلگەن قەدەر، ئەقىل ھوشىغا كەلگەن قەدەر. مۇشۇ ئۈچ تائىپىدىنچۇ، بۇ نېمە، قەلەم مەرپۇ دېگەن ئەتكىنىدىن ھېسابقا تارتىلمايدۇ دەيدۇ. الدليل من الإجماع. بۇ يۇقىرىدىكى، بۇ ئەقىلنىڭكى، رامىزاننىڭكى، يەنى رامىزاندا روزىنىڭ ۋاجىپ بولۇشى ئۈچۈن ئەقىل شەرت. بۇنىڭغا سۈننەتتىن بولغان دەلىلى يۇقىرىقى ھەدىس. ئەمدى ئىجمادىن بولغان دەلىل قايسى دېسە، نقل الإجماع على ذلك ابن حزم وابن رشد وابن مفلح. بۇنىڭغا ئىبن ھەزم، داۋۇد زاھىرى ۋە ئىبن رۇشد ۋە ئىبن مۇفلىھ بۇ ھەقتە، بۇ روزىنىڭ ۋاجىپ بولۇشى ئۈچۈن ئەقىل شەرت دېگەنگە ئىجمانى نەقىل قىلدى دەيدۇ. زاۋالۇل ئەقلى بىل جۇنۇنى. ئەمدى ئەقىلنىڭكى ساراڭلىق بىلەن زايىل بولۇپ كېتىشى، ئەقىلنىڭ كۆتۈرۈلۈپ كېتىشى. بۇنىڭ ھۆكمى قانداق بولىدۇ دېگەندە، حكم صوم المجنون، لا يجب الصوم على المجنون ولا يصح منه. بۇ مەجنۇننىڭكى روزىسىنىڭ ھۆكمى. يەنى ۋاجىپ بولمايدۇ بۇ روزا تۇتۇش مەجنۇنغا. مەجنۇن بىلەن ئېلى دېگەندەك ئەقىل يوقالغان، ياكى قېرىلىقتىن يوقالغان، يا بىردە بىر ئەھۋال ئاستىدا يوقالغان. بۇ خىل مەجنۇنلارغىچۇ نېمە ئەمەس، روزا ۋاجىپ ئەمەس. ۋە ئۇنىڭدىن ھەم دۇرۇسمۇ بولمايدۇ. بۇ مەجنۇن روزا تۇتتۇم دېسىمۇ، بۇنىڭ تۇتقان روزىسى، بۇ نېمە بولمىغاندىكىن، بۇ نىيەت شەرتتە بۇنىڭدا. نىيەت دېگەن نەرسە ئۇ بولمىغاندىن كېيىن، بۇنىڭدا بۇ نېمە ئەمەس، مەجنۇنغا روزا ۋاجىپ ئەمەس. سۈننەتتىن بولغان دەلىل، بۇ مەجنۇننىڭ ھۆكمى، مەجنۇنغا روزا ۋاجىپ ئەمەس دېگەنگە سۈننەتتىن بولغان دەلىل قايسىسى؟ ئەلى رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان ھەدىس يۇقىرىدا تىلغا ئېلىنغان. عن علي رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: رفع القلم عن ثلاثة، عن النائم حتى يستيقظ، وعن الصبي حتى يكبر، وعن المجنون حتى يعقل. الدليل من الإجماع. ئىجمادىن بولغان دەلىل. نقل الإجماع على ذلك النووي وابن تيمية. ھەم ئاشۇ مەجنۇنغا روزا تۇتۇش ۋاجىپ بولمايدۇ، تۇتقان تەقدىردىمۇ ئۇنىڭدىن، ئۇ روزا ئۇنىڭدىن دۇرۇس بولمايدۇ دېگەنگە بولغان ئىجمانى كىم؟ ئىمام نەۋەۋى ۋە ئىبن تەيمىيە بۇ ئىجمانى نەقىل قىلدى دەيدۇ. حكم المجنون إذا أفاق في نهار رمضان. مەجنۇننىڭ ھۆكمى. بىر ئەقىلنى يوقاتقان ئادەمنىڭ ھۆكمى. ساراڭ دەمدۇق بىزچە، ساراڭنىڭ ھۆكمى. قاچان ھوشىغا كېلىپ قاپ قالسا بۇ، رامىزان ئېيىنىڭكى كۈندۈزىدە. ھوشىغا كېلىپ قېپتۇ. ھوشىنى يوقاتقان ئادەم، ئەقىل ھوشىنى يوقاتقان ئادەم، ئەقىل ھوشىغا كېلىپ قېپتۇ. أفاق. بۇنىڭ ھۆكمى قانداق دېسە، إن أفاق المجنون أثناء نهار رمضان لزمه أن يمسك بقية اليوم، وهو قول الحنفية ورواية عن أحمد، واختاره ابن تيمية وابن عثيمين. ئەگەر بۇ مەجنۇن رامىزان كۈندۈزنىڭ ئارىلىقىدا ھوشىغا كېلىپ قېلىپ قالغان بولسا، بۇنىڭغىچۇ بۇ كۈننىڭ قالغىنىدا يەپ ئىچمەي، رامىزاننىڭكى ھۆرمىتىنى قىلىپ، باشقا ئەھلى مۇسۇلمانلار قانداق، قايسى قىياپەتتە قانداق يۈرگەن بولسا، شۇنداق بولۇپچۇ يەپ ئىچىپ، ئۇ بۇ قىلماي، كۈننىڭ قالغىنىنى، قالدى سائەتلەرنىچۇ، شۇ رامىزاننىڭ قايسىغا ھۆرمەت قىلغان ھالدا، ھەق ھۆرمىتىنى ئادا قىلغان ھالدا، ئۇنىڭغا ئۆزىنى تۇتۇۋېلىش لازىم. بۇ ئەبۇ ھەنىپىنىڭ سۆزى دەيدۇ. ۋە شۇنداقلا ۋە ئىمام ئەھمەدتىن بولغان بىر رىۋايەتمۇ شۇنداق. بۇنى ئىبنى تەيمىيە ۋە ئىبنى ئۇسەيمىن بۇنى تەرجىھ قىلىپ ئىختىيار قىلدى دەيدۇ. مۇشۇنداق بولۇش نېمە ئۈچۈن دېسە، وذلك لأنه صار من أهل الوجوب حين إفاقته، فلزمه الإمساك تشبها بالصائمين وقضاء لحق الوقت. ھەم ئۇ ۋاقىتنىڭ قالغىنىدا، كۈندۈزنىڭ ئارىلىقىدا، رامىزان ئېيىنىڭكى كۈندۈز ئارىلىقىدا بۇ ئەقىل ھوشىنى تېپىپ قېپتۇ. بۇ ساراڭ، بۇ مەجنۇن. ئۇ ۋاقىتتا ۋاقتىنىڭ قالغىنىدا يەپ ئىچسە بولمايدۇ دېدى. ئاشۇنداق بولۇش نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇ ئەھلى ۋۇجۇبتىن بولدى، ھەم ئۇ رەسمىي مۇكەللەپ دائىرىسىگە كىردى ئەمدى بۇ. ئاشۇ شۇنداق ئەقىل ھوشىنى تېپىپ، ھوشىغا كەلگەن چاغدا. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنىڭغا ئىمساك ۋاجىپ، لازىم بولىدۇ. مۇپتىرات سالاسىدىن ئۇزاق بولۇش لازىم بولىدۇ. نېمە ئۈچۈن؟ باشقا روزا تۇتقانلارغا ئوخشىغانلىقىنىڭ جەھىتىدىن. ۋە مۇشۇ ئۇلۇغ ۋاقىتنىڭ ھەق ھۆرمىتىنى ئادا قىلغانلىقنىڭ جەھىتىدىن. حكم القضاء على المجنون إذا أفاق. ھەم بۇ مەجنۇنغا قازا قىلىشنىڭ ھۆكمى، ئەگەر بۇ مەجنۇنچۇ ھوشىغا كەلسە. المجنون إذا أفاق لا يلزمه قضاء ما فاته زمن الجنون، سواء قل ما فاته أو كثر، وسواء أفاق بعد رمضان أو في أثنائه، وهذا مذهب الشافعية والحنابلة، وهو اختيار ابن المنذر وابن حزم وابن باز وابن عثيمين. مەجنۇن، ئەقلىنى يوقاتقان ئادەم قاچان ھوشىغا كېلىپ قېپتۇ. بۇنىڭغىچۇ بۇ جۇنۇن ھالەتتىكى، ساراڭلىق ھالەتتىكى، ئۇنىڭدىن ھېلىقى ئۆتۈپ كەتكەن، قىلالماي قالغان، تۇتالماي قالغان روزىسىنىڭ قازاسىنى قىلىش لازىم ئەمەس. مەيلى ئۇ ئاز جىق بولسۇن، ئۇ قازاسىنى قىلىپ ئولتۇرمايدۇ. مەيلى ئۇ رامىزاندىن كېيىن ھوشىغا كەلسۇن ياكى رامىزان ئارىلىقىدا ھوشىغا كەلسۇن، ئۇنى قىلالماي قالغىنى، ئۇ نېمە ئەمەس، ئۇ تۇتالماي قالغان روزىنىڭ قازاسىنى قىلىش لازىم ئەمەس. بۇ شاپىئىي ۋە ھەنابىلىنىڭ كۆز قارىشى بۇ دەيدۇ. بۇ بولسا ئىبنى مۇنزىر، ئىبنى ھەزم، ئىبنى باز ۋە ئىبنى ئۇسەيمىنلارنىڭ تاللىشى مۇشۇ دەيدۇ. الدليل من السنة. ئەم بۇنىڭغا بۇ جۇنۇن ھالەتنىڭ ئۆزىدە تۇتالماي قالغان روزىنىڭ قازاسىنى قىلىش لازىم ئەمەس دېگەنگە سۈننەتتىن بولغان دەلىل تۆۋەندىكىچە. الدليل من السنة. عن علي رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: رفع القلم عن ثلاثة إلى آخره. بۇ دېيىلىپ كەتكەن. وجه الدلالة. بۇ ھەدىسنىڭكى ئۇقۇمنىڭ ۋەجھىسى. أن من كان مرفوعا عنه القلم لا يتوجه عليه الخطاب بأداء الصوم والقضاء ينبني عليه. چوقۇم بىر ئادەم ئۇنىڭدىن قەلەم كۆتۈرۈلۈپ كېتىپ، ئۇنىڭدىن پەرز دېگەن قاتاردىن چىقىپتۇ. بۇ ئادەم پەرز قىلماپتۇ. مۇكەللەپ ئەمەسكەن. ئۇنىڭغا خىتاب يۈزلەنمەيدۇ. رامىزاننى، نېمىنى، روزا تۇتۇشقا، روزىنى ئادا قىلىشقا خىتاب ئۇ تەرەپكە يۈزلەنمەيدۇ. مۇخاتەپ ئەمەس، مۇكەللەپ ئەمەس ئۇ چاغدا ئۇ. قازا دېگەن گەپ، ئۇ ئادانىڭ ئۈستىگە قۇرۇلغان گەپ. بۇ ئادا بولمىغان يەردە، ئاداغا خىتاب تەۋجىھ قىلىنمىغان يەردە بۇ قازا نېمە ئىش قىلسۇن دەيدۇ. ئادا دېگەن گەپ، قازا دېگەن گەپنىڭ ئۆزى بىر نەرسە ۋاقتىدا ئادا قىلالمىغاننىڭ ئورنىدا قىلىدىغان پائالىيەت. قازا دېگەن ئۇ ئادانىڭ ئۈستىگە قۇرۇلىدۇ. بۇ ئاداغا خىتاب تەۋجىھ قىلمىسا، قانداق قازاسى ۋاجىپ بولىدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن قازاسى لازىم ئەمەس دەپتۇ بۇلار. ولأنه صوم فات في حال سقط فيه التكليف لنقص فلم يجب، كما لو فات في حال الصغر. چۈنكى بۇ شۇ تەكلىپ ئۇنىڭدىن ساقىت بولغان بىر ھالەتنىڭ ئۆزىدە قولدىن چىقىپ كەتكەن رامىزان روزا بولدى بۇ. چۈنكى بۇ مەجنۇن ئۇ روزىسى، ئۇ روزا بولسا، ئۇنىڭغا ئىئادە قىلىش، ئۇنىڭ قازاسىنى قىلىش لازىم ئەمەس دېگەن ئۇ روزا بىر روزا بولدىكى، ئۆتۈپ كەتتى بۇ روزا. تەكلىپ ساقىت بولغان، ئۇ ھېلىقى جۇنۇن ھالەتنىڭ ئۆزىدە قولدا قىلالماي قالغان، تۇتالماي قالغان روزا ئۇ. نېمە ئۈچۈن؟ بىر كەمچىللىك، بىر ئەقلىي ۋە باشقا ئەيىبنىڭ، يېتەرسىزلىك، كەمچىلىكنىڭ جەھىتىدىن. ئۇنداق بولغاندىكىن بۇ روزا، بۇ قازا ۋاجىپ ئەمەس. قانداقكى كىچىك ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئۆتۈپ كەتكەن روزىنىڭ ئۆزىنى ئۇنىڭ قازاسىنى قىلىش ۋاجىپ بولمىغاندەك، بۇلۇغدىن بۇرۇنقى. بۇ جۇنۇن ھالەتنىڭ ئۆزىدىمۇچۇ، ئۇ تۇتالماي قالغان روزىنىڭ ئۆزىنى قازاسىنى قىلىش، مۇنداق بىر جۇنۇن سەۋەبلەر بىلەن، ساراڭلىق، مۇنداق سەۋەبلەر بىلەن تۇتالماي قالغان روزىنىڭ قازاسىنى قىلىش لازىم ئەمەس دەيدۇ. حكم صوم من نوى الصوم بالليل ثم أصيب بالجنون ولم يفق إلا بعد غروب الشمس. ئەمدى بىر كېچىدە روزا نىيەت قىلغان ئادەمنىڭ روزىسىنىڭ ھۆكمى قانداق بولىدۇ؟ كېچىدە روزا نىيەت قىپتۇ بىر ئادەم. ئانىڭدىن كېيىن بۇ ئادەم بىر ئەقىلسىزلىك، ھوشسىزلىق، بىر جۇنۇنىيەت يېتىپ قېپتۇ. بۇ ئادەم ئەقىل ھوشىغا كەلمەپتۇ، لېكىنلا كۈن ئولتۇرغاندىن كېيىن ئەقىل ھوشىغا كېلىپ قېپتۇ. سەھەردە سورۇنلۇق يەپتۇ، رامىزان روزا تۇتۇش نىيىتى بىلەن بىللە. ئەمما ئۇ ئادەم تۇيۇقسىز بۇنىڭغىچۇ بىر جۇنۇنلۇق يېتىپ قېپتۇ. بۇ ئادەم ئەقىل ھوشىغا كەلمەپتۇ، لېكىنلا قاچان كۈن ئولتۇرۇپ بولغاندىن كېيىن. بۇنىڭ ھۆكمى دەيدۇ. بۇ قانداق بولىدۇ دېگەندە، من نوى الصوم بالليل ثم أصيب بالجنون ولم يفق إلا بعد غروب الشمس فإن صومه لا يصح. وقد ذهب إلى ذلك جمهور أهل العلم المالكية والشافعية والحنابلة. بىر ئادەم كېچىدە بىر روزا نىيەت قىپتۇ، ئانىڭدىن كېيىن جۇنۇنلۇق يېتىپ قېپتۇ. ئۇ ئادەمچۇ پەقەت كۈندۈز ئارىلىقىدا ئەقىل ھوشىغا كەلمەي، كۈنى پېتىپ بولغاندىن كېيىن ئەقىل ھوشىغا كېلىپ قېپتۇ. بۇنىڭ روزىسى دۇرۇس ئەمەس. بۇنىڭدىن ئۇ مەقبۇل بولمايدۇ بۇ روزا. بۇ روزا مەندىن ئادا بولدى دېيەلمەيدۇ. بۇنىڭغا ئەھلى ئىلىمنىڭكى كۆپىنچىسى مەزھەپ پېشۋالىرىدىن مالىكى، شاپىئى ۋە ھەنابىلە مۇشۇ كۆز قاراش ئۈستىدە، مۇشۇنىڭغا بارغان دەيدۇ. بۇنىڭ دەلىل قايسى دېسە، الدليل عن علي رضي الله عنه. بۇ ئەلى رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان يۇقىرىقى ھەدىس شۇ. حكم قضاء من كان صائما فأصابه الجنون. ئەم بىر ئادەم روزا تۇتقان بىر ئادەم، روزا تۇتقان ئادەمنىڭ قازا قىلىشنىڭ ھۆكمى. ئۇ ئادەمگە ھېلىقى جۇنۇنلۇق يېتىپ قېپتۇ. بۇ ئادەم، بۇ قانداق دېسە، بىر كىشىنىڭكى قازا قىلىشنىڭ ھۆكمىكى بۇ روزا تۇتىدىكەن بۇ ئادەم. روزا تۇتقان ئادەم بۇنىڭغا جۇنۇن يېتىپ قېپتۇ، ساراڭ بولۇپ قېپتۇ. ساراڭلىق تۈگەپ، ئەقلى ھوشىغا كەلگەندىن كېيىن مەن قازاسىنى قىلىمەن دەپتۇ. مەسىلەن، قازاسىنى قىلىش، ئۇ قانداق قازاسىنى قىلىدۇ؟ ئۇنىڭ ھۆكمى نېمە دېسە، من كان صائما فأصابه الجنون فلا قضاء عليه، وهو قول الحنفية والحنابلة، وهو اختيار ابن حزم، وذلك لأنه قد أدى ما عليه وهو صحيح مكلف، ثم رفع عنه التكليف بالجنون، فلا يطالب بقضاء ما لم يكن مكلفا به. بىر ئادەم روزا تۇتىدىكەن، ئۇنىڭغا ساراڭلىق يېتىپ قېپتۇ، قازاسىنى قىلىش يوق. بۇ ئەبۇ ھەنىپە ۋە ئەھمەد ئىبن ھەنبەل بۇنىڭ كۆز قارىشى بۇ دەيدۇ. بۇ ھەم ئىبن ھەزم زاھىرىنىڭكى تاللىشى بۇ شۇ. شۇنداق بولۇش چوقۇم ئادا قىلغان بولدى ئۇ ئادەم. ئۆزىنىڭ زىممىسىنىڭ ئۈستىدىكىنى ئادا قىلغان بولدى. ئۇ بولسا، ئۇ قايسى دېسە، سەھىھ، مۇكەللەپ. ياكى ئاشۇنداق بولۇش، ئۇنىڭ قازاسى كەلمەيدۇ. مەسىلەن، ئاشۇنداق بولۇش، چۈنكى ئۇ ئادەم ئۆز زىممىسىگە بولغان نەرسىنى ئادا قىلدى. روزا تۇتقانتى. ئۇشتۇمتۇت كۈندۈزنىڭ ئوتتۇرىلىقىدا بىر جۇنۇن يېتىپ قېلىپ قالدى. دېمەك، شۇ ۋاقىتتا، ساغلام ۋاقىتتا، مۇكەللەپ ۋاقىتتا ئادا قىلدى، ساغلام ۋاقىتتا. ئانىڭدىن كېيىن بۇ روزىنىڭكى، شۇ كۈننىڭ يېرىمىدا بەلكىم ياكى ئۇنىڭغا بىر جۇنۇنلۇق يېتىپ قېلىپ قالدى. بۇنىڭ تەكلىپ كۆتۈرۈلۈپ كەتتى دېمەك. يۇقىرىقى ھەدىسنىڭ روھىغا بىنائەن. ئۇنداقتا ئۇ ئادەمدىنچۇ، ھېلىقى ئۇنىڭغا تەكلىپ بېرىلگەن بولمىغان نەرسىنىڭ ئۆزىنىڭ قازاسىنى قىلىش تەلەپ قىلىنمايدۇ. تەلەپ قىلىنمايدۇ. بىر نەرسىنىڭ قازاسىنىكى بولمىغانتى ئۇ ئادەم ئېنىڭغا تەكلىپ بېرىلمىگەن. بۇ نەرسىنىڭ قازاسىنى قىلىش تەلەپ قىلىنمايدۇ. ئۇنىڭ دېمەك قازا كەلمەيدۇ دېمەكچىدە. ئەلئەتەھۇ، ئەلئەتەھ، يەنى ماتۇ. بىزچە ماتۇ دەپ قويدۇ. بىراز ساقلان ساراڭ ئارىلىقىداراق. بۇ ساراڭدىن سەل يەڭگىلراق گەپ سۆزى. مەلۇم گەپ سۆزى خېلى جايىدا. ۋە يەنە ئازراق مەلۇم بىر قىسمىسى تاقا-تۇقا مۇنداق جۈيلۈپ قويىدىغان. مانا بۇ ماتۇ. ئەۋۋەلەن تەرىپۇل ئەتەھى. بۇ ئەتەھ دېگەننىڭ تەرىپى نېمە دېسە، ئەتەھنىڭ تونۇشتۇرۇشى. ئەتەھ دېگەن ئەل ئەتەھۇ لۇغەتەن نۇقسانۇل ئەقلى مىن غەيرى جۇنۇنىن ئەۋ دەھشىن. ئەتەھ دېگەن لۇغەتتە ئەقىلنىڭ بىراز كەمئەقىل، كالتىپەم. بۇ ساراڭلىقتىن يا بىر نەرسىنى بەك ھەيران قىلىپ دەھشەت قالغانلىقتىن ئەمەس. ئازراق پەم، كالتىپەم. بىر ئىشنى تازا يېتەرلىك جايىدا بېجىرەلمەيدىغان. بۇ لۇغەتتىكى مەنىسى بۇ دەيدۇ. نۇقسانۇل ئەقلى. ئەتەھنىڭ ئىستىلاھتىكى مەنىسى ئاپەتۇن ناشىئەتۇن ئەنىززات. ئۇ ئۆز باشقا بىر جەھەتتىن ئەمەس. ئۆز-ئۆزىدىن پەيدا بولغان بىردىنبىر نېمە، ئىلاھىي بىر ئاپەت ئۇ. ئاللا شۇنى شۇنداق ئەمدى ئەينەن ياراتقان. تۇجىبۇ خەلەلەن فىل ئەقلى، بۇ ئەقىلدىكى مەلۇم بەزى بۇزۇقچىلىقنى لازىم تۇتىدۇ. ماتۇ دېگەنلىك، ئەتەھ دېگەن گەپ ئەقىلدە مەلۇم بۇزۇقچىلىق، بىر خەلەللىكنى پەيدا قىلىپ قويىدۇ. شۇنىڭ بىلەن بۇ فەيەسىرۇ ساھىبۇھۇ مۇختەلىتەل ئەقلى. بۇنىڭكى بۇ ماتونىڭ ساھىبى، ئەقلى ئانىڭدىن كېيىن بىراز شاشىدىغان، ئەقلى ئارىلاشما، ماينداق بولۇپ قالىدۇ-دە. بىر قارىسا ساختەك، يەنە بىر قارىسا ساراڭدەك. فيشبه بعض كلامه كلام العقلاء، ماشائاللا، وبعضه كلام المجانين. قاراپ باقسا ئوخشاپ قالىدۇ، ئۇنىڭ سۆزىنىڭ بەزىسى خېلى بىر ئەقىل-پاراسەتلىك ئادەمنىڭ گېپىگە ئوخشاپ قالىدۇ. ۋە يەنە بىر قاراپ باقسا، ئۇنىڭ يەنە بىر گېپى، بەزى گەپلىرى بىر كەمئەقىل مەجنۇنلار، ساراڭلارنىڭ گېپىگىمۇ ئوخشاپ قاپ قالىدۇ. ماتو دېگەن مۇشۇ دەيدۇ. ئەمدى بۇ ثانيا حكم صوم المعتوه. بۇ ماتونىڭ روزىسىنىڭ ھۆكمى قانداق؟ بۇ ماتولار روزا تۇتۇپتۇ. بۇنىڭغا قانداق بولىدۇ دېگەندە، المعتوه الذي أصيب بعقله على وجه لم يبلغ حتى الجنون لا صوم عليه وليس عليه قضاء. ماتو دېگەن ئۇنىڭ ئەقىل بىلەن بىر ۋەجىگە بىنائەن ئەقىلگە بىر مۇسىبەت يەتكەن، ئەقىلگە بىردە بىر خەلەللىك يېتىپ قالغان كىشىلەر. ئاللا ياردەمچىسى بولسۇن بۇنداقلارغا. بۇلار ئەمدى ساراڭلىق دەرىجىسىگە يەتكەن ئەمەس بۇلار. ساراڭدىن سەل يەڭگىلراق، ساختىن سەل تاۋاراق، ساق بىلەن ساراڭ ئارىسىغا قېلىپ قالغان ماتو بۇلار. ئۇنىڭغا روزا تۇتۇشمۇ يوق. ۋە بۇنىڭغا قازامۇ يوق. بۇ ماتونىڭ ھۆكمىنىڭ، روزىسىنىڭ ھۆكمى شۇ دەيدۇ. الدليل من السنة، سۈننەتتىن بولغان دەلىل يەنە يۇقىرىقى زىكىر قىلىنغان ھەدىس شۇ. ئىجمادىن بولغان دەلىل، نقل ابن عبد البر الإجماع ذلك. ئۇنىڭ ئىبن ئابدۇلبەر دېگەن كىشى ئۇنىڭ قارىتا ماتوغىچۇ، ئۇ روزا تۇتۇشمۇ يوق. ۋە ئۇنىڭغا تۇتالماي قېلىپ قالغان بولسا، ئۇنىڭ قازاسىنى قىلىشمۇ يوق دېگەنگە ئىجمانى ئىبن ئابدۇلبەر دېگەن كىشى نەقىل قىلدى دەيدۇ. زوال العقل بالإغماء. ئەمدى ئەقىلنىڭكى ھوشسىزلىق بىلەن زاۋال، زايىل بولۇپ كېتىشى. من نوى الصوم وأغمي عليه جميع النهار. بىر ئادەم روزىنى نىيەت قىپتىكەن. سەھەردە قوپۇپ، سوھۇرلۇق يەپ قىپتىكەن. ئۇ ئادەم ھوشسىزلىنىپ قېپتۇ. قالدى كۈندۈزنىڭ سائەتتە كۈن چىققاندىن كۈن پاتقان ئارىلىقتا ھەممىسىچۇ ھوشسىزلىنىپ قېپتۇ ئادەم. بۇنىڭ ھۆكمى قانداق دېگەندە، تۆۋەندە دەيدىكى، من نوى الصوم وأغمي عليه واستوعب الإغماء جميع النهار فإنه لا يصح صومه وعليه قضاء هذا اليوم، وهو قول جمهور الفقهاء من المالكية والشافعية والحنابلة. وحكى ابن قدامة الإجماع على ذلك. بىر ئادەم، مەسىلەن، بىر روزىنى نىيەت قىپتۇ. نىيەت قىپ تۇرغان سەھەردە قوپۇپ، مەسىلەن، سوھۇرلۇق يەپ، روزا نىيەت قىلىپ تەييار بولۇپ تۇرۇپتۇ. ئۇنىڭغا بىر ئەقلىي جەھەتتىن بىر ھوشسىزلىق يېتىپ قېپتۇ. بۇ خىل ھوشسىزلىق بۇ كۈندۈزنىڭ ھەممىسىنى شۇنداق ئومۇملىشىپ كېتىپ، پۈرەپ كېتىپتۇ. زادى شۇ كۈن چىققاندىن كۈن پاتقىچە ئارىلىقتا ھەممىسى بۇ ئەقىلسىزلىك، بۇ ھوشسىزلىق داۋاملىشىپتۇ. بۇنىڭ روزىسى تۇرسا بولمايدۇ. بۇنىڭغا ئاشۇ كۈننىڭ بىر كۈنگە بىر كۈننىڭ قازاسى بولسا يېتەرلىك دەيدۇ. بۇ جۇمھۇر مەزھەپ پېشۋالىرىنىڭكى كۆز قارىشى بۇ دەيدۇ. ۋە بۇنىڭ ئىبن قۇدامە دېگەن كىشى ھەم بۇنىڭغا بىر ئىجمانى ھەم ھېكايەت قىلدى دەيدۇ. ولا يصح صومه لأن الصوم إمساك عن المفطرات مع النية، والمغمى عليه لا يضاف الإمساك إليه فلم يجزئه، ولأن النية أحد ركني الصوم فلم تجزئ وحدها كالإمساك وحده. ئۇنىڭ، ئۇ مۇغما ئەلەي بولغان كىشىنىڭكى، دېمەك، روزىسى دۇرۇس ئەمەس. چۈنكى ساۋۇم دېگەنلىكنىڭ ئۆزى بۇ مۇفتىرات سالاسىدىن ئۆزىنى تۇتۇۋېلىش. ھەممە ھېلىقى نېمىلەر ئەمەس، تاسادىپەنلىكلەر ئەمەس. يەنى ئۇ نەرسە يەي دېسە يېگىلى تاپالماي، ئىچەي دېسە ئىچەلمەي، ئىچكىلى ئىچىملىك يوق. ياكى باشقا بىر بۇ روزىنى بۇزۇپ قويىدىغان مۇنداق بىر نەرسە تاپالماي، مۇنداق بىر ئۆزى يالغۇز بىر يەردە قېلىپ قېلىپ، چۆل باياۋانلىردا، مۇنداق بىر جەھەتتىن، نېمە قىلىپ ئەمەس. مۇنداق ھېلىقى ئەگەر تاپالىسا يەپ ئىچىدىغان مۇنداق، بۇنداق دەرىجىدە ئەمەس. بۇ ھەقىقىي ئۆزى نىيەت قىلىپ تۇرۇپ، زادى ئۆزىنى شۇنداق تۇتۇۋېلىش. ھەم بۇنىڭكى روزا دۇرۇس ئەمەس مۇغمە ئەلەينىڭ. چۈنكى روزا دېگەن بۇ مۇپتىرات سالاستىن ئۆزىنىچۇ تۇتۇۋېلىش، نىيەت قىلىش، يەنى ئالاھىدە نىيەت بولسا بولىدۇ. ئالاھىدە بەل باغلاپ، ئالاھىدە نىيەت قىلىپ بۇنىڭغا. ھەتتا شۇنداق نەرسە ئالدىدا بولغان بولسىمۇ، يىراق تۇرۇش بىلەن. مۇغما ئەلەيگەن بۇنىڭغا، ئۇنىڭغىچۇ ئۇ مۇغما ئەلەيگە ئەقلىي جەھەتتىن ھوشسىزلانغان كىشىلەرگە بۇ ئىمساك دېگەن گەپمۇ قوشۇلمايدۇ. بۇ ئىمساك ئۇ يەردە ئۇلارغا ئەقىل يوق بولغاندىكىن ئىمساك دېگەن گەپ مەۋجۇت بولمايدۇ-دە بۇ. كۆز نېمىنى كۆرسە، ئىشتىھا قىلسا يەۋېرىدۇ، ئىچىۋېرىدۇ ۋە باشقا قىلىقنى قىلىۋېرىدۇ. بۇ دېمەك، بۇ ئىمساك ئۇنىڭغىچۇ كۇپايە قىلمايدۇ. چۈنكى نىيەت دېگەن روزىنىڭ ئىككى رۇكنىنىڭ بىرى. ھەم ئۇ نىيەتنىڭ ئۆزىلا ھەم كۇپايە قىلمايدۇ. خۇددى بىرلا ئىمساك كۇپايە قىلمىغانغا ئوخشاش دەيدۇ. ويلزمه القضاء لأنه في حكم المريض. ۋە لازىم كېلىدۇ بۇ مۇغما ئەلەي بولغان كىشىگە ئەمدى كېيىن قازاسىنى قىلىش. چۈنكى بۇ كېسەلنىڭ ھۆكمىدە دەيدۇ. من نوى الصوم ولم يستوعب إغماؤه جميع النهار. ھەم بىر ئادەم روزا تۇتۇپتۇ. سەھەر قوپۇپ، سوھۇرلۇق يەپتۇ، نىيەت قىپتۇ. بۈگۈن روزا تۇتىمەن دەپ. ھەم بۇ ئادەمگە ھوشسىزلىق يېتىپ قاپتۇ. ئەمما بۇ ھوشسىزلىق كۈندۈزنىڭ ھەممىسى بولماپتۇ-دە، بىرەر سائەت يا بىر نەچچە سائەت بولۇپ قاپتۇ. بۇنىڭ ھۆكمى نېمە دېگەندە، إذا نوى الصوم ثم أغمي عليه وأفاق جزءا من النهار ولو للحظة فصيامه صحيح ولا قضاء عليه، وهو مذهب الشافعية والحنابلة، وذلك لأن الصوم إمساك عن المفطرات مع النية، وما دام أنه قد أفاق جزءا من النهار فقد وجدت منه النية مع قصد الإمساك في جزء من النهار كما لو نام بقية يومه. ئەمدى قاچان بىر ئادەم بىر روزىنى تۇتۇپتۇ، روزىنىڭكى رامىزان ئېيىدا روزا تۇتۇپتۇ، ئۇنىڭغىچۇ ھوشسىزلىق يېتىپتۇ. ئانىڭدىن كېيىن بۇ روزا كۈنلەرنىڭ بىرىدە كۈندۈزى مەلۇم، وأفاق جزءا من النهار. ئانىڭدىن كېيىنچۇ ئۇ ئادەم ناھايىتى مەلۇم بىر كۈندۈزدىن بىر قىسقىغىنە، ئازغىنە بىر ۋاقىتتا بىر پارچىنى، كۈندۈزنىڭ مەلۇم بىر پارچىسىچۇ ھوشىغا كېپتۇ. گەرچە ئاز بىر ۋاقىت بولغان بولسىمۇ، بۇنىڭ روزىسى دۇرۇس دەپ. ئۇنىڭ قازا قىلىش كەتمەيدۇ، روزىسى ئىنشاللا دۇرۇس دەپ. بۇ شاپىي ۋە ھەنابىلىنىڭكى مەزھەپلىرىكەن. ئاشۇنداق بولۇش، چۈنكى ساۋۇم دېگەن بۇ مۇپەتتىراتتىن نىيەت بىلەن بىللە تۇتۇۋېلىش، ئۆزىنى تۇتۇش دېگەن گەپ. ۋە قاچانكى ئۇ ئادەم كۈندۈزدىن بولغان ئازغىنا بىر يەردە، بىردە بىر ۋاقىتلارنىڭ ئۆزىدە ھوشىغا كەلگەنلا بولغان بولسا، ئۇنىڭدىن شۇ ھوشىغا كەلگەن چاغدا نىيەت بار دېگەن گەپ. نىيەت تېپىلغان بولىدۇ دەيدۇ. ئىمساكنى مەقسەت قىلىش بىلەن، ئۆزىنى تۇتۇۋېلىش بىلەن بولغان ھەم نىيەت تېپىلغان بولىدۇ. روزىنىڭكى كۈندۈزلىرىدىن بولغان بىر پارچىدا دەيدۇ. قانداقكى ئۇ ئادەم ئەگەر ئۇخلاپ قالغان بولسىمۇ، ئۆزىنىڭ كۈننىڭ قالغانلىرىدا ئۇخلاپ قالغاندەكلاملا، ئۇنىڭكى ئۇخلاپ قېلىش بىلەن ئۇنىڭ روزىسى ھېچقانداق بىر بۇزۇقچىلىق يەتمەيتتى. يەنى روزىسى دۇرۇس بولۇۋەرتتى، ئۇنىڭ قازامۇ كەتمەيتتى. ئاشۇنىڭغا ئۇخلاپ قالغانغا ئوخشاش بىر ئىش بۇ. كۈندۈزنىڭ مەلۇم ۋاقىتلىرىدا نېمە بولۇپ، مۇغما ئەلەي بولۇپ، ۋە مەلۇم ۋاقىتتىن كېيىن يەنە ئۇچۇ ھوشىغا كەلگەنلىكىنىڭ ئۆزى بىر ئادەم خۇددى ئۇخلاپ قالغان ئادەمگە ئوخشاشلىكىلا ئاشۇنىڭ ھۆكمىدە بولىدۇ. بۇنىڭ ئۇ ئۇخلاپ قالغان ئادەمنىڭ روزىسىمۇ دۇرۇس بولاتتى، قازامۇ بولمىغاندەك، بۇ خىل ئادەملەرنىڭ ئۆزىگىچۇ كۈندۈزنىڭ مەلۇم ئارىلىقىدا ھوشىغا كەلگەنلا بولسا، ئۇنىڭ روزىسى دۇرۇس، قازا يوق، دەپتۇ. بۇ شاپىي ۋە ھەنبەلىيلەرنىڭ كۆز قارىشى ئىكەن. خوش، فقد الذاكرة. ئەمدى بىر خاتىرىسىنى يوقىتىپ قويۇش. من أصيب بفقدان الذاكرة فلا يجب عليه الصوم. وبه أفتت اللجنة الدائمة وابن عثيمين. ھەم ئۆزىنىڭ ئەس تۇتۇش خاتىرىسىنى، يەنى بۇنى يوقىتىپ قويۇش. بىر ئادەم، من أصيب بفقدان الذاكرة، ئۆزىنىڭ ئەس تۇتۇش، زېھىننى تۇتۇۋېلىش بىر نەرسە، مۇنداق بۇ خاتىرىسىنى يوقىتىپ قويۇش بىلەن، بۇ بىر كېسەل بولۇپ قېپتۇ. مۇشۇنىڭ بىلەن بىر مۇسىبەت يېتىلىپتۇ. بۇنىڭغىمۇ روزا تۇتۇش ۋاجىپ ئەمەس. بىر نەرسە ئۇنتۇپ تۇرىدىكەن-دە، ئۇ ۋاقىتتا، بۇنىڭغا روزا تۇتۇش ۋاجىپ ئەمەس. بۇنىڭغا، رەسمىي، نېمە، گۇرۇپپا مۇشۇنداق ۋە ئىبن ئۇسەيمىن مۇشۇنداق پەتىۋا بەردى دەيدۇ. اللجنة الدائمة، يەنى رەسمىي گۇرۇپپا ۋە ئىبن ئۇسەيمىن مۇشۇنىڭغا نېمە بەردى؟ پەتىۋا بەردىكى، بۇنىڭغا روزا تۇتۇش ۋاجىپ ئەمەس دەپ. بۇنىڭغا بولغان دەلىل نېمە دېسە، قياسا على الصبي الذي لا يميز، لحديث علي رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال في الحديث المذكور. بۇنىمۇچۇ، بۇ ئۇنداق بولۇشى، بۇ ئەقلى ھوشىنى يوقىتىپ قويغان ئادەمنى ھېلىقى بىر نەرسىنى ئايرىيالمايدىغان كىچىك بالىغا قىياس قىلغانلىق جەھەتتىن. ئۇ كىچىك بالىغىمۇ روزا ۋاجىپ بولمىغاندەك، بۇ پەقدۇ زاكىرە، ئەقلى ھوشىنى، خاتىرىسىنى يوقىتىپ قويغان ئادەمگە بىر نەرسە جىق ئۇنتۇپ قالىدىغان بۇ ئادەمگە روزا ۋاجىپ ئەمەس. يۇقىرىقى ھەدىسنىڭ جەھىتىدىن دەپتۇ. خوش، ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. دەرسىمىزنىڭ كېيىنكى داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ، ئىنشائاللا. وآخر دعوانا الحمد لله رب العالمين.